фарорасии таътили тобистона ва рӯзҳои гармофтобӣ кӯдакону наврасонро ба сӯи ҳавзҳои шиноварӣ, рудхонаву дарёҳо кашондааст. чун солҳои гузашта мавқеи маъмули оббозии онҳо ҳавзу рудхонаҳост, ки соатҳо ба таври ройгон дар он шиноварӣ мекунанд. Каналда обоз мекунем, унҷа вале ош ҳар фақат чиркин меша, ҳамон рӯзое ки тоза ҳамон вақтода мебирем кам обоз мекунем. Таътил хеле бисёр мебиёем, ҳар ҳафта мебиёем. хеле ҳар рӯз наша касал мешавем, чӣ наша гуфтам. аксари кӯдакону наврасон барои оббозӣ ҷойҳои хавфнок ва мамнӯъ барои оббозиро интихоб мекунанд. теъдоди аслии онҳо бидуни иҷозаи волидон ва ҳузури онҳо барои оббозӣ меоянд. теъдоди ками волидон аст, ки фарзандонашонро мавриди оббозӣ назорат мекунанд. نگاه میکنیم که بین نروا نگاه میکنن این همجا در ایسی میگردن با همون لطفا کودکو بین نروا. خانواده‌هایی که می‌خواهند آببازی فرزندانشان به خوف باشد از خدمات استراحتگاه‌ها استفاده می‌برند. حالا در دوشنبه چند چنین اکواپارک‌ها فعال است که قیمت‌های مختلف دارد. یکی از دسترس‌ترین آنها مرکز استراحتی آبشاران است که از 25 تا 40 سومانی برای 4 ساعت قیمت دارد. قبلا ما بیرون از شهر برای آببازی می رفتیم. حالا هم بعضا می رویم، ولی اینجا نزدیک است و واسطه های فراغت هم زیاد است. میدانید یک سفر به بیرون از شهر برای عائله ما گران می افتد، زیرا آنجا برای حوض جداگانه، برای نشستگاه علاهیده و عموما برای همه چیز جداگانه پرداخت میکنید. اما استفاده چنین شرایط فراهم آببازی در مرکزهای استراحتی برای همه فراهم نیست و شاید بعضی کودکان و نورسان در یک موسم 1 یا 2 دفعه به این حوض و استراحتگاه ها بیایند. من باری یکم اینجا میایم. من به اینجا خیلی معقول شد. باز میخواهم که بیایم. اینجا خیلی زور است و بسینش کلان. بر اساس آمار کمیته حالتهای فوق‌العاده در سال گذشته 2018 140 نفر از جمله 27 نفر کودکان تا 10 ساله، 23 نفر تا 17 ساله در آب غرق شدند. در ضمن این کمیته قاعده‌های بخطری آببازی و غرق نشدن را نشر کرده به والدان هشدار داده است که فرزندان را بدون کلانسالان برای آببازی اجازت ندهند.